ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي اسلام آباد مان خبر ڏيندا هلون ته وزيراعظم عمران خان اپوزيشن پارٽين جي اتحاد Pakistan democratic movement P D M کي اليڪشن ڪميشن جي سامهون احتجاج جي اجازت ڏئي ڇڏي آهي. وزيراعظم عمران خان سان وفاقي گهرو وزير شيخ رشيد احمد ملاقات ڪئي جنهن ۾ ملڪي سياسي صورتحال تي ڳالهيون ڪيون ۽ اليڪشن ڪميشن جي سامهون پي ڊي ايم جي احتجاج جي معاملي تي به صلاح مشورا ڪيا ويا. وزيراعظم پي ڊي ايم کي اليڪشن ڪميشن جي سامهون احتجاج جي اجازت ڏيندي چيو ته ڪنهن کي شوق آهي ته هو پنهنجو شوق پورو ڪن، احتجاج ۾ ڪنهن به قسم جي رنڊڪ نه وڌي وڃي پر ڪنهن کي قانون هٿ ۾ کڻڻ جي اجازت هرگز نه ڏينداسين. واضح رهي ته پي ڊي ايم 19 جنوري تي اڱاري تي اليڪشن ڪميشن جي سامهون ڌرڻي ۽ احتجاج جو اعلان ڪيو. Election commission P D M احتجاج جي حوالي سان لائحه عمل تيار ڪرڻ جي لاء سڀاڻي اهم اجلاس طلب ڪيو آهي جنهن ۾ سيڪيورٽي سميت ٻيا معاملا غور هيٺ ايندا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.